پولیس کا قبضہ، بلوچستان کے تعلیمی اداروں کی ملٹرائزیشن، اسٹوڈنٹس کو، بی ایم سی کو۔ گدان ٹی وی ءِ چاروکاں مہرانی دروت سر باتاں۔ شرفمند شما ہر جاگہ ہر کجا ات شمئے زندمان وش با۔ شرفمنداں انچوش کہ بلوچستان ءِ تہ ءَ ایدگہ جیڑھاں ما چاراں گڑا نودربرانی جیڑہ روچ پہ روچ گیش، روچ پہ روچ وداناں۔ کدی ہاسٹلانی سرا کیمرہ جنگ، کدی فوج ءِ روگ ءُ ہاسٹلانی تہا بچکاناں نودربراں بڈا کنگ ءُ برگ، کدی اسکالرشپانی بند کنگ، کدی ہاسٹلانی بند کنگ، کدی لائبریریانی بند کنگ، تاکہ بلوچ ءَ را چہ نفسیاتی صورت ءَ دباؤ دئیگ ءُ آیان ءَ شہ وانگ ءِ نیمگ ءَ چہ دور تیلانک دئیگ بہ بیتیں۔ گڑا اے وڑیں جاور تنگ کدیں ہستاں۔ تعلیمی ادارہ اور تعلیمی ادارہانی ہاسٹل کہ بوتگاں کہ آ درستاں چہ سیف تریں جاگہ بوتگاں کہ اودا مردم سیف بوتہ، پرچا کہ اودا پاکستانی ریاست ءَ فوج بہ بی یا کہ پولیس بہ بی، آئی روگ ءُ چاپہ جنگ ءِ گمان تک نہ کرتہ، پرچا کہ اودا چاپہ جنگ ءِ ہاترا ادارہ ءِ سربراہ ءِ پرمیشن گرگ لازمی ایں، بلے پرمیشن ءِ گرگ ءِ آیاں جرات اور ہمت نہ بوتہ، پرچا کہ بی ایم سی بہ بی یا ہمے ادارہانی سربراہاں کدی چوشیں فورساناں یا تپنگ بردار فورساناں ہاسٹلانی تہا روگ ءِ پرمیشن نہ داتہ، ہرچ وڑیں جیڑہ ءُ جنجالے بوتہ، جنگ ءُ جدلے بوتہ، گڑا یونیورسٹی ءَ یا کہ ہما ادارہ ءَ وت کمیٹی جوڑ کرتہ، گڑا شتہ اسٹوڈنٹ ءَ ملتہ اور مسئلہ حل کرتگاں۔ بلے مرچی باندا یک گپے ءَ چہ پد فوج کیت ءُ یلغار کن، اسٹوڈنٹاں بڈا کنت ءُ با۔ ہمے وڑا بلوچ بی ایم سی ءِ تہا 128 مردم یکیں شپ ءَ برگ بیت ءُ جیلانی تہا دور دئیگ بیت اور پدا آ چہ وڑا یلہ باں۔ اے جیڑہ ءِ سرا ما گپ کناں مرچی کہ بی ایم سی ءِ جیڑہ جند چی ایں، بی ایم سی ءِ جیڑہ ءَ پاد اتہ پرچا ہاسٹل بند آں اور ایگزام بوگ ءَ آں اور ہما سنگت کہ پروٹسٹ کنگ ءَ آں، ہمے حوالہ ءَ مرچی ما گپ کناں۔ مئے مہمان ایں واجہ رفیق بلوچ کہ آ بیساک ءِ وائس چیئرمین ایں اور یک پولیٹیکل اور سوشل ایکٹیوسٹ ایں۔ گوں آئی ما سرجمیں حالاں گراں کہ مروچی بلوچستان ءِ تہا اسٹوڈنٹانی جاور حال چون انت اور باندا ایشانی فیوچر چون بیت ایں۔ اگاں سسٹم یا رویہ سرکار ءِ ایش بہ باں، گڑا بی نودربر وتی راہ ءَ چون گیشینت کن انت ایں۔ دروت ءُ درہبات واجہ رفیق صاحب، شمئے منتوار کہ شما آہتگ گدان ٹی وی ءَ، درستاں ساری ما شمارا وش آتک گوشاں۔ منتوار سر، شمئے ہم باز مہربانی کہ شما مارا وتی براڈکاسٹ ءَ لوٹائینتہ۔ چونا بندات ءَ مئے شمئے جیڑہ ءِ حال احوال گپ کناں، تو کمو باز وتی جند ءِ بارہ ءَ وتی کمو گوشت کنے مئے چاروکاناں کہ تئی عہدہ چی ایں، کجام آرگنائزیشن ءَ اور اسٹوڈنٹ تو بی ایم سی ءَ کجام تئی چنے ایئر ایں؟ جی ہو، بالکل۔ منی نام رفیق بلوچ ایں اور من بلوچ اسٹوڈنٹ ایکشن کمیٹی ءِ مرکزی وائس چیئرمین اوں۔ چونا منی جند بی ایم سی ءِ اسٹوڈنٹ و نہ ایں، بلے چوش کہ مئے تنظیم بلوچ اسٹوڈنٹ ایکشن کمیٹی پہ نودربرانی واسطہ یک جدوجہد کنگ ءَ ایں۔ بی ایم سی ءَ مارا مطلب یونٹ ہستیں، اوورآل بلوچستان ءَ مارا چو تنظیمی اسٹرکچر ہستیں، گڑا ہما بنیاد ءَ کہ مطلب نودربرانی جیڑہ ءُ جنجالے کہ ادا چست بوتہ، بحیثیت تنظیم، بحیثیت تنظیمی ذمہ دار ما ادا لیڈ کنگ ءَ ایں، ادا کار کنگ ءَ ایں، ہمائی ترتیب ءَ گوں نکا یک احتجاجی دھرنا ءَ جنزینگ ءَ ایں۔ تو ہمے بنیاد ءَ ما بی ایم سی ءِ مسئلہ ءِ توکا گون اوں گوں۔ تو وت کجا وانگ ءَ ئے؟ من بلوچستان یونیورسٹی ءَ ایم فل کنگ ءَ اوں مائیکروبیالوجی ءِ توکا۔ اچھا، من جوان۔ بی ایس کتا بی ایم ءِ توکا، جی ہاں۔ جی، اچھا، چوناہا ہمے حال احوال ما ترا گراں کہ بی ایم سی ءِ تہ مسئلہ چون باز ہر وھد ءَ گوں بلوچ اسٹوڈنٹس چاہے بلوچستان بی، چاہے بلوچستان چہ ڈن پنجاب بی، ما گنداں کہ کدی سرکار ءِ نیمگ ءَ، کدی زرعی تنظیمانی نیمگ ءَ، ہر سال چش نہ کہ یک جیڑہ دو سے رند ءَ نہ بیت، یا تو ہاسٹلانی سرا یا بسانی سرا یا اسٹوڈنٹانی جندانی سرا۔ گڑا ما مرچی کہ چونکہ ٹاپک شمئے بی ایم سی ءِ اسٹوڈنٹانی مسئلہ ایں، جیڑہ ءِ جند چی ایں؟ چوناہا بی ایم سی ءِ مسئلہ ءِ جند ءَ کمو درشان کنے کہ مسئلہ وت چون پاد اتکگ؟ اصل ءَ مطلب بی ایم سی ءَ چونکہ تو وت گوشتگ ات کہ ساری ءَ بلوچ نودربراں گوں نکا یک اوورآل پورا ملک ءِ توکا یک انچوشیں سچویشنے کریئیٹ کنگ بوگا ایں یا بوتگ یا دیمترا بیت ایں کہ مردم انسٹیٹیوٹاں چہ در بیاں یا کستے آنی ایڈمیشن کینسل بہ باں۔ تو بی ایم سی مرچیگیں گپے نہ ایں، ہرچ سال ءَ بی ایم سی یک جیڑہ ءَ گون ایں۔ او آئی وجہ انتظامیہ ءِ نااہلی ایں۔ ادا انچوشیں کرپٹیں ایڈمنسٹریٹو نشتہ کہ آئی ءَ ہچ سد پر نیست ایں۔ مثال ءِ برا مرچی چہ 4 سال ساری ہمے بی ایم سی ءِ پرائیویٹائزیشن ءِ گپے بوتہ، بگندے شمارا یات بیت ایں۔ ہما پرائیویٹائزیشن ءِ دارگ ءَ مردم بھوک ہڑتال تک ءَ رونت ایں۔ آئی ءَ چہ پد گوستگیں 2 سال ساری، 2021 ءَ یا اینڈ ءَ اگاں ترا یات بیت، بی ایم سی ءَ گوں ہوار ایدگہ چار میڈیکل کالجانی P M D C registration cancel کنت۔ اور ہم پدا ہمے ورنا، ہمے نودربر ننداں رجسٹریشن واسطہ ایون بھوک ہڑتال کناں۔ نوں اے جیڑہ مطلب اسٹوڈنٹانی جیڑہ نہ آں، اے ایڈمنسٹریٹو جیڑہ آں کہ ایڈمنسٹریٹو ہچ رنگیں چیزے شوخیں رنگے فعال کت نہ کاں۔ ٹیسٹ بیتیں، مردم کایاں روڈانی سرا کہ میرٹ غلط بوتا، میرٹ ءِ سرا مسئلہ ایں، گوستگیں سالاں ہمے وڑیں جیڑہ بوتگاں۔ تو انوں اے جیڑہ کہ بوتا، دو نودربر ءِ درمیان ءَ بوتا، دو نودربر ظاہر ایں ورنا ایج انچوشیں ایج ءِ توکا بگندے پیسے تے کلاس فیلو ہم جیڑہ باں، روم میٹ ءِ حساب ہم جیڑہ بنتیں۔ تو ہمے وڑیں جیڑہ ءَ بوتا۔ تو آ جیڑہ بایدیں ادا پرنسپل ہستیں، وائس پرنسپل ہستیں، چیف سیکورٹی آفیسر ہستیں، وارڈن ہستیں، آ بیاتکیں اے جیڑہ حل بکتیں۔ بلے دو نودربر وہدے جنگ کناں مڑاں، ہچ کس گندگا نہ، پرنسپل گندگا نہ، وائس پرنسپل گندگا نہ کہ اے دوئیں نودربراں بنندارینیت، اشانی جیڑہ حل بکنتیں۔ ہمیشانی نااہلی وجہ سے اور اش لوٹتا ہم کہ اے وڑیں جیڑہ بہ بی، پرچا ادا بی ایم سی توکا یک لابی یے نہ، ادا پرنسپل ءَ وتارا لابی یے گون ایں، وائس پرنسپل ءَ وتارا لابی یے گون ایں، ہرچ یک مردم دومی مردم ءِ کشگ ءِ دمبا ایں۔ اوورآل اگر من ترا بگوشیں، جیڑہ ہمیش ایں، بلے اے مفاداتانی حاصل کنگ ءِ واسطہ مدام نودربرانی کوپگ ءِ سرا وتی پاد ایر کتا، جمپ کتا، دگہ ایڈمنسٹریٹو عہدہ ءَ گپتا۔ انوں بھی ہمے وڑیں ترتیب خاص پاد کنگ بوتا۔ بگندے دو ورنا جنگ کتا، حل بوتگات، ما ویسے تنظیم نشتگیں کہ جیڑہ حل کنیں۔ لاسٹ روشا، ہمے روشا کہ کمو زیادہ پولیس انٹرفیئر کنتیں، اش توکا ایڈمنسٹریٹو وت ہوار بیتیں۔ مطلب ما پرنسپل ءَ فون کنیں، ما وائس پرنسپل ءَ فون کنیں کہ سر کالج توکا ورنا جنگاں، اسٹوڈنٹاں، بایدیں شما بیا اشی حل بکنے او پولیس دستا کیس ءَ مدیے۔ بلے نہ پرنسپل ءِ فون ءَ چست کن، نہ وائس پرنسپل ءِ فون ءَ چست کن، اگاں چست کنت ہم گوشیت کہ مسئلہ مئے دستا نہ، مسئلہ ضلعی انتظامیہ گون ایں، پولیس انٹرفیئر کتا، کس مارا گوش دارگا نہ، ما ہچ کت نہ کنیں۔ نوں دانکہ مئے خیال ایں، آ وتی حسابا وتی ہمے اندرونی جیڑہ وجہ سے۔ ہاں، یکے وشی کہ آ انتظامیہ بیانیہ ہمیش کہ اسٹوڈنٹانی جنگ و جدل بوتا، بلے چوناہا پولیس تنا وہداں کہ ادارہ تا آہت کرت نہ کن، خاص کر تعلیمی ادارہ تا کہ تارا آرا بلوچستان یونیورسٹی بی یا کہ بی ایم سی بی یا سائنس کالج بی، اودے ہیڈ یا کہ وائس چانسلر یا پرنسپل یا پرمیشن دات کرت مکن۔ یک زمانگے بوتگ کہ ہاسٹل چہ سیف جاگہ بوتگاں بلوچستان تہا کہ اود کریمنل مردم آتا پناہ زرتا، بلے سرکار پولیس یا فوج تہا پترت کرت نہ کرتا۔ مرچی باندا ہما اسٹوڈنٹ کہ تئی شریں شریں پوزیشن ہولڈراں یا کہ تئی وانوکاں کہ آ کلاسانی تہا چہ یا ہاسٹلانی تہا چہ چست کنگ برگ بوگا فوج دستا، پولیس دستا، گڑا اے جیڑہ کہ پاد آتگا، گڑا پولیس انتظامیہ ءِ کردار چی ءَ؟ پولیس ءَ را انتظامیہ ءَ را لوٹارینتگ کہ تو بیا انٹرفیئر بکن؟ اصلا بی ایم سی مخالفہ تقریباً دو سئے ماہ ساری باقاعدہ سوشل میڈیا نیریٹو بلڈنگ بوتا، خاص کر لہتے این جی اوز کہ شما زانت، وائس آف بلوچستان نامہ کاراں یا لہتے فیس بک و سوشل میڈیا، لہتے ٹویٹر ہینڈل آں کہ آ باقاعدہ یک کمپین چلائینگا بوتگاں۔ خصوصاً بی ایم سی ءِ توکا وہدے ما پروگرام ءَ کتا یا دگہ آرگنائزیشن ءَ پروگرام ءَ کتا، ہما مردماں اتکا نیریٹو بلڈ کتا کہ بچارے تعلیمی ادارہ ءِ توکا ملک دشمناں، اے مردم قومیت پھیلائینگا، اے مردم نسل پرستی پھیلائینگا، بایدیں سرکار کہ استیں بی ایم سی ایڈمنسٹریٹو ءَ آزاد بکنانی، ایشی طلبہ آرگنائزیشن ءَ فلانی فلانی۔ تو باقاعدہ یک نیریٹو بلڈ کنگ بوتا ساریا اور آئی واسطہ صرف جواز ایشاں رستا ہمے ورنانی۔ دومی بقول تئیگا ہچ رنگا پولیس بغیر شی ایڈمنسٹریٹو ءِ گوشگ ءِ سرا نیت ایں۔ ایشی ءَ چہ ساری کہ تقریباً دو ہفتگ ساری پی ایس او، ادا پشتون اسٹوڈنٹ آرگنائزیشن یک سرکلے کنت ایں، چوش کہ جیڑہ ہم گوں ہما اسٹوڈنٹاں گوں نکا بوتگ ات، تو ما وتی سنگت داشتگاں کہ ڈنا باقاعدہ سئے پولیس وین کئیت اوشتیت کہ بگندے اے مردم بلوچ و پٹھان اسٹوڈنٹ آپس ءَ جنگے بکناں و ما موقع برسی، ما برواں کالج ءِ توکا انٹرفیئر بکنیں۔ تو ما وتی سنگتاں داشتا کہ مطلب پولیس اتکا، پولیس لوٹیت کہ کالج توکا مسئلہ بی، لہذا شما سنگت جذباتی مبے، چوشیں عمل مکنے۔ بلے اے روشا مطلب مئے ہچ وام و گمان نہ بوتا، نہ انکسیں بلائیں مسئلہ ات۔ پولیس ات، پولیس ہچ نہ چارت ہم۔ باقاعدہ پرنسپل و وائس پرنسپل دومی سیمی مردماں لوٹائینتا۔ مطلب جنگی بوتا، نیم گھنٹہ ءِ توکا صدانی کچا پولیس کئیت، باقاعدہ ڈریسڈ مردم، اینٹی رائٹس ہما کہ یک یونٹ ءِ داستیں کوئٹہ ءِ توکا لوٹائینگ بی، دو پرزنر وین لوٹائینگ بیتیں، آنسو گیس و شیلنگ۔ تو زانت کت کنئے کہ باقاعدہ یک تیاری ءَ گوں نکا مردم لوٹائینگ بوتگاں، ساری الرٹ کنگ بوتگاں، بگندے آئی توکا پرنسپل، وائس پرنسپل ہر دوئیں ہوار انت۔ تو آ کہ اتکاں، آ پدا ہچ نہ چارتا۔ ہاں۔ ما ہمے کہ پولیس کہ آت، گڑا پولیس ءَ لہتے مردم ہم منی خیال ءَ ہاسٹل ءَ چہ گرفتار کنگ بوتا۔ چنچو مردم گرگ بوتگ ات اور پدا اے چون یلہ بوتا؟ 128 مردم گرگ بو۔ من ترا، مطلب، گرگ ءِ کہ ترتیب ءَ گوشانے، شروعات ءَ کہ 28، 128، 128۔ یکیں ٹیم ءَ؟ یکیں ٹیم ءَ، یکیں شپ ءَ۔ پدا گڑا ایشاں برتنت تانہ مانانی تہ ءَ یلہ داتاں؟ چوش بوتا کہ جیڑہ بو، پولیس آتک، پولیس ءَ بندات ءَ ہمے کہ گراؤنڈ بوتا، ہمے سائیڈ ایریا بوتگاں، ادا شہ مردم گرفتار کتگاں، ڈسپرس کتگاں۔ اے مردمانا پریزن وین ءِ توکا مان کتگی، پدا ہاسٹل توکا شو، ہاسٹل ءَ بازیں اسٹوڈنٹ اتاں کہ وتی کمرانی توکا نشتگا بوتگاں۔ آناں گوں اے جنگ ءَ کار نیست، بلے پولیس کہ شو، پولیس ءَ سکیں غیر انسانی رنگے ءَ مردمانی کمرہ پروشتاں، بچک گران کتگاں، کمرانی توکا لٹ داتگاں، نچارتی کہ اے فارنر ایں، بازیں فارنر اسٹوڈنٹ اشاں لٹ داتا کہ اے صحیح نہ بوتگاں کہ آیا اے پاکستانی یا فارنر آں۔ بازیں ورنا گونڈل بوتگاں، ایون سئے انچوشیں بچک گرفتار کنگ بوتا کہ انڈر ایج آں، مطلب 11، 12 سالی بچک بوتگاں کہ آ اشاں گرفتار کتگاں۔ اشاں نچارتا، مطلب پٹھان کئیں، بلوچ کئیں، بیا بجن، مردم اش کمراں بکش، کہ آنی جنگ ءَ گوں ہچ کار نیست۔ ڈنا دو، چار اسٹوڈنٹ، 10 اسٹوڈنٹ اگر جنگ ءَ بوتاں، باقی مخلوق وتی کمراں بوتا، اے آتکا درا گرفتار کتگاں۔ پدا ما، مئے سنگتاں گیٹ بند کو کہ ما وتی سنگتانی گرفتاری ءَ نئیلیں۔ ما، منی جات موجود بوتا، ما آ ٹائم ءَ کہ ہر کس کہ ادا پروٹوکول آفیسر ہر کس استا، اے ایس I ات، ڈی ایس پی ات، ما دست بستاں کہ سر، اے اسٹوڈنٹانی جیڑہ ءَ ما نندیں، ما حل کنیں۔ ایون پشتون اسٹوڈنٹ مئے پجیا بوتگاں، بی ایس او بوتا، دیگہ اسٹوڈنٹ آرگنائزیشن ذمہ دار بوتگاں، وائی ڈی اے ذمہ دار بوتگاں، شتا گپ کتا کہ اے جیڑہ اسٹوڈنٹ جیڑہ ءَ، ایشی ما وت حل کنیں، شما انٹرفیئر مکنیں۔ تو گوشتی ٹھیک ایں، بیائے مذاکرات کنیں۔ ما شتیں نشتیں وائی ڈی اے ہاسٹل ءَ، مذاکرات ءِ ناما مارا ریپینگ بوتا۔ پشتا شہ ہمے مردماں ہاسٹل خالی کت و ڈائریکٹ آتکاں کستیں لاٹھی چارج کو، جیڑہ کتا۔ پدا کشو کرا مردم ہوٹل ءَ ورگ ورگا آں، اے آتکاں ہوٹل ءِ سرا چاپا جتا، مردم گرفتار کتا۔ کسے آگا بلوچی چادرے گرا بوتا، کسے آگا بلوچی چوٹے پادا بوتا، باقاعدہ بروری، گولی مار، اے ریجن ءَ ہما شپا، مطلب، ہاسٹل ءَ شہ 128 مردم گرفتار نہ بو، ڈنا اشاں ہر کس کہ دپا کپتا کہ آئی ءَ بلوچی چادرے گرا ایں، آئی ءَ بلوچی چوٹے پادا ایں، گرفتار کتنتی۔ اے درا کہ گرفتار بوتگاں، اے درا بلوچاں؟ درا بلوچاں۔ بگندے پنچ اسٹوڈنٹ منی خیال ءَ غالباً 10 اسٹوڈنٹ پشتون بوتگاں، اے دگہ درا بلوچ بوتگاں۔ گڑا اے ہاسٹل ءِ تہا یا کہ ہوٹل ءِ تہا اگاں دگہ اسٹوڈنٹ کہ پشتون یا کہ سندھی ءَ نشتگاں، آئیں دست نہ جتا، ایشاں ٹارگٹ بلوچاں نہ کرتگاں؟ ہما روشی ہما سنگت کہ اودا موجود بوتگاں، بقول آنی، باقاعدہ پولیس نعرہ جنوک بوتات کہ بلوچ گرفتار کرنے ہیں، بلوچوں کو گرفتار کرنا ہے۔ باقاعدہ ہمے وڑ، مطلب، انسٹرکشن دیگ بوگات وتی انتظامی والا کہ مطلب بگرے نا۔ اے دوئیں ہاسٹلانی ڈنا تو درا بلوچ انگت۔ کمپلیکس اور مین ہاسٹل ءَ دوئیں جاگہ چاپا بوتا یا یک؟ کمپلیکس ءَ بوتا، کمپلیکس ءَ بوتا، کمپلیکس ءَ بوتا، بلے مین پدا دومی روشا خالی کنگ بو۔ گڑا انو پوزیشن چون ہے، سچویشن گڑا پدا ہاسٹل بند ظاہر ہے پولیس ءَ کہ گرفتار، ہاسٹل بند ہیں جی، او ہما روشا کہ گرفتاری بوتا، کمپلیکس ہاسٹل ہما روش سیل کنگ بوتا، اے دیگر روشا یک نوٹیفکیشن جاری بو کہ گرلز ہاسٹل ہم خالی بکنے او مین ہاسٹل ہم خالی بکنے، شارٹ نوٹس توخا۔ تو گرلز ہاسٹل ہم خالی کنگ بو، بوائز ہاسٹل ہر دو خالی کنگ بوتگاں۔ او دیگہ دو ہاسٹل بوتگاں، یک بوائز ہاسٹل کہ کالج ایریا شہ ڈنا بوتا، یک فیمیل ہاسٹل کہ ایون سٹی بوتا۔ آ دوئے مطلب کالج ریجن شہ ڈنا بوتگاں، آ ہم دوئے پرائیویٹ ہاسٹل ایشاں کرایہ سرا زرتگا تا، آ ہم خالی کننتا۔ میں شارٹ نوٹس تا اسٹوڈنٹاں گوشتے کہ وتی سامان بزورے و در بیائے۔ اتنی بنداں۔ تئی گوشگ ءِ مطلب ایش کہ انی سجہیں ہاسٹل پولیس ءِ کنٹرول ءَ ایں؟ سرجما، مطلب باقاعدہ سیل آں، پولیس نشتہ ڈنا۔ اسٹوڈنٹ درا در کرتگ، بند سسٹم، رائٹ؟ درا، جی ہو، درا در کشتگ انت، او انو پولیس وت نشتہ۔ گڑا تئی خیال ءَ اے سچویشن تو پدا ایگزام بھی بوگ ءَ آں، پدا تئی خیال ءَ اے حالتانی تہا اے وڑیں ہتکنڈ ءَ یا کہ عمل کنگ، اے ادارہ ءَ را مطلب پولیس ءِ دست ءَ دئیگ ءِ آئینی مول مراد چی آں؟ منی ذاتی خیال ہمیش ایں، ہرچی کہ ما ادا سمجھگا ایں، سرپد بوگا ایں، آ ایش کہ ہاسٹلاں بند بکن۔ ایشی ءِ بازیں مثال مئے کرا استاں، سائنس کالج ءِ ہاسٹل بند کنگ بوتا، تربت عطا شاد ڈگری کالج ءِ ہاسٹل بند کنگ بوتا، بیوٹمز یونیورسٹی ءِ ہاسٹل بند کنگ بوتا۔ او من شمئے یک نوکیں اپڈیٹ شمارا دئیگ لوٹاں، بدقسمتی ایش کہ مستونگ یونیورسٹی ءِ یک کیمپس استے۔ اودا بازیں اسٹوڈنٹے کہ آنی ہاسٹل ادا بلوچستان یونیورسٹی ءَ، بلے آ وانگا مستونگ کیمپس ءَ۔ مرشی بلوچستان یونیورسٹی ءِ وارڈن ءَ یک نوٹیفکیشن جاری کتا کہ ہرچ کجام اسٹوڈنٹ کہ آ مستونگ کیمپس ءَ وانگا ایں، آئی ہاسٹل الاٹمنٹ کینسل ایں۔ تو مطلب زانگ اے بوگا ایں کہ ہاسٹلاں ہلاس بکاں۔ آئی وجہ ایش ایں کہ ہاسٹلاں مردم گیدرنگ کناں، ہاسٹلاں جتا جتائیں دمگانی مردم کایاں ننداں، روم میٹ باں، وتی حالاتاں شیئر کناں، یک دگرے ءَ گوں نکاح ہوار کپاں اور ہمے بنیاد ءَ اسٹوڈنٹ پولیٹکس ءَ ہوار آں بگندے۔ ہمے برورد ءَ کہ بس ہلاس بکن۔ مرشی بیوٹمز مئے شمئے دیما ایں۔ BUITEMS is the house of مارخور, they proudly say کہ BUITEMS is the house of مارخور۔ مارا مارخور ءِ ہاؤس بوگ ءِ سرا اعتراض نے، بلے ما ایز اسٹوڈنٹ مئے ہم حق است کہ ما فیس دئیگ ءَ ایں، گڑا پرچا مارا ہاسٹل ءَ کشگ بہ بیتیں۔ تو they want to make some other institute as house of مارخور۔ گوں تئی بحیثیت ایک پولیٹیکل ایکٹیوسٹ، شما آرگنائزیشن بھی چلائینگ ءَ ئے، کمو اوور آل چیزانی سر گپ کناں کہ تو بیوٹمز ءِ ہم مثال دا، بلوچستان یونیورسٹی ءَ تو گندے کہ دو فوج ءِ کنٹرول ایں، یک سائنس کالج ایں، یک ڈگری کالج، تو گپاں جتاں۔ گڑا اے درائیں حالاتانا پیدا کنگ ءَ کہ ایش پیدا کنگ ءَ انت شن مرچی باندا۔ آیا اے بلوچ ءَ را شہ ایجوکیشن ءِ دیما دارگ لوٹاں کہ آ گوشاں کہ تعلیمی نیمگ ءَ مریاں یا ایشاں پریشرائز کنگ لوٹگاں کہ در بیایاں یا وت در بیایاں؟ چونکہ اے رائٹس اش، فیس ہوں دئیگ ءَ آں بعضی اسٹوڈنٹ کہ ہاسٹل ءَ، اور ہاسٹل بستہ ہمے واسطہ کہ اسٹوڈنٹ نی۔ مرچیگیں ورنا آئی ءَ کہ گوں کمے انٹریکشن است ایں، آئی پجی ہما سیاست کنگ ءَ ایں، آئی ءَ گوں ما نندیں پاد کائیں۔ مرچیگیں بلوچ ورنا بگندے صرف ڈگری جیڑگا نہ ایں، they want to be professional۔ او ہما پروفیشنلزم ءِ توکا آ لوٹگا آں کہ ما I T ءَ بوانیں، ما میڈیکل ایجوکیشن بوانیں، ما سائنس بوانیں۔ او یک نوکیں ٹرینڈ سیٹ بوگا ایں بلوچ نودربرانی توکا کہ آ بلوچ سوسائٹی توکا چیزے مٹ کنگ لوٹگا آں۔ بلوچ سوسائٹی توکا پروفیشنل ترتیب ءَ کار کنگ لوٹگا آں۔ او بگندے ریاست ءَ چیز وش نہ ایں کہ اگاں اے بلوچ اسٹوڈنٹ پروفیشنل باں، اے بلوچ اسٹوڈنٹ ٹیکنالوجی و سائنس ءَ سرپد، اے اسٹوڈنٹ باندا رواں وتی میتگ و دمگاں انسٹیٹیوٹ بٹائیناں، یا کہ استے دومی سیمی معاملات ءِ توکا گون باں، اے باندا ہمے پروفیشنل مردم بگندے کہ بلوچ ءَ ریپریزنٹ بکناں، آئی توکا بگندے ریاست ءَ ریپریزنٹ مکناں۔ ہمے ترس آئی ءَ کہ اگاں اے مردم باندا پروفیشنل بوتگاں و پروفیشنل مردم باندا انٹرنیشنل فورم ءَ رونت ایں، پدا انٹرنیشنل فورم ءَ اگاں اے منی جاگہ بلوچ زمین ءَ ریپریزنٹ بکناں، گڑا پہ من ءَ مسئلہ اے۔ اے ہمچو کہ شروع ءَ چہ من گو کہ ہر جاگہ مسئلہ ایں، جاگہ فیس ءِ مسئلہ ایں، جاگہ اسکالرشپ بند کنگ، جاگہ ہاسٹل بند کنگ۔ گڑا اے بلوچستان ءِ تہا اسٹوڈنٹ چہ ابید دگہ سیاسی پارٹی استاں اور اسٹوڈنٹ آرگنائزیشن بھی استاں۔ گڑا آیانی رویہ چون ایں؟ سیاسی پارٹیانی کمک و تعاون گوں شما چون ایں؟ یا کہ اے دگہ اسٹوڈنٹس آرگنائزیشن کہ شما نوں پروٹسٹ کنگ ءَ ایں، شمارا کجام کجام اسٹوڈنٹانی ہمراہ داری گوں شما است، اسٹوڈنٹ آرگنائزیشنانی گپاں؟ جی ہو، مئے پجی ءَ فی الحال تو چار اسٹوڈنٹ آرگنائزیشن ما ہوار اے ترتیب ءَ چلائینگ ءَ ایں۔ آئی توکا بلوچ اسٹوڈنٹ ایکشن کمیٹی بزاں مئے تنظیم، بلوچ اسٹوڈنٹ آرگنائزیشن کہ آئی ءِ نظریاتی علاقے تو گوشت کنے گوں بی این پی مینگل ءَ ایں، بی ایس او پجار ایں، و پشتون اسٹوڈنٹ فیڈریشن کہ آ گوں اے این پی ءَ بندوک ایں، اے چار اسٹوڈنٹ آرگنائزیشن ہواری ءَ اے تحریک ءَ چلائینگ ءَ ایں۔ دومی سوال تئی ایش بوت کہ پارٹی، مطلب کجام پارٹی نا؟ ممکن ایں بازیں مردم اے گپ دوست نہ بیت ایں۔ نیشنل پارٹی 2013 گورنمنٹ ءِ توکا کئیت ایں اور نیشنل پارٹی استے کہ کلاں ساری عطا شاد ڈگری کالج ءَ بند کنائینیت ایں۔ گوستگیں سال ءَ وہدے کہ بی این پی حکومت ءِ بہر بیت ایں، گوستگیں گورنمنٹ ءَ وہدے کہ قدوس بزنجو ءَ کاریت ایں، سی ایم شپ توکا ہوار کنت ایں، ہمے دوران ءَ بلوچستان یونیورسٹی ءَ شہ دو ورنا بیگواہ کنگ بیت ایں کہ داں مرشی بیگواہ۔ تو منا نہ لگیت کہ آنی کنسرن ایں۔ نیا انت مردم، مطلب سریاب ءَ دو پولی ٹیکنیکل انسٹیٹیوٹ استے، یونیورسٹی ہم سریاب ءِ توکا کئیت ایں۔ باور کن یک بلوچ پولیٹیشن ہم نیت وائس چانسلر ءَ گوں نہ نندیت۔ یک ایم پی اے ڈگری کالج سریاب واسطہ فنڈ ایشو نہ کنت ایں۔ یک ایم پی اے سریاب توکا ہما کہ پولی ٹیکنیکل انسٹیٹیوٹ استے، آئی واسطہ ہچ نہ کنت ایں۔ او ما گندگا ایں کہ مطلب مرشی انسٹیٹیوٹ جوڑ بوگا، بلے بلوچ ریجن ءَ جوڑ بوگا نیاں، آؤٹ آف بلوچ ریجن جوڑ کنگ بوگا۔ تو بیا پشتون ریجن ءَ دنیا ءِ کیڈٹ کالج جوڑ بوتگاں، دنیا ءِ انسٹیٹیوٹ جوڑ بوتگاں، بلے اے نیمگا کس ءَ سد پر نیست ایں۔ ما ہما پارٹیز کہ آ پارلیمانی سیاست کنگا آیاں، آناں بالکل اے چیز ءِ سد پر نیست ایں کہ انسٹیٹیوٹ بند ہم است ایں یا ٹیچر غیر حاضر ایں یا ورنائے است کہ چون، مطلب چونیں بزگی ءَ گوں وانگا ایں۔ اسکالرشپانی سرا کس گپ نہ کنت ایں۔ داں مرشی ہائیر لیول ءَ یک پارٹی ءَ گوں ما ڈسکس نہ کت۔ ہاں، ہما ٹائم ءَ کہ سنگت بیگواہ اتاں، آئی توکا رحمت صالح اتکا کہ نیشنل پارٹی ءِ مردمے، او دگہ پارٹی ءِ مردم بوتگاں کہ ما شمئے سنگتاں کشارنے، بلے آئی توکا ہم پروٹیسٹ ما کتگاں، زہرشانی ما کتگاں، پریس کانفرنس ما کتگاں، و ہما اسٹوڈنٹ ترس ءَ شے بگندے مردم ریلیز کنگ بوتگاں۔ منا نہ لگی کہ پولیٹیکل پارٹیز ءِ ترس یا آئی ءِ پولیٹیکل پریشر ءِ بنیاد ءَ مارا یلہ کتگی، نہ، چوش نہ بوتا۔ مرشی تک ءَ دے کس ہچ گوشگا نہ کہ بی ایم سی وڑیں انسٹیٹیوٹ بند ایں۔ ہچ پارٹی ءِ بیان منی دیما نہ گوستہ تنیگا۔ نوں اے حالت ءَ فرض کن یک چیزے تو پیسر ءَ شروع ءَ تو گوشت کہ انتظامیہ وت ہوں لابینگ ءِ شکار ایں۔ فرض کن بازیں لابی انت تو کہ پرنسپل ءَ چہ بگر وائس پرنسپل ءَ یک اے دگہ ایڈمنسٹریشن ءَ۔ ہمے وڑا تو چارئے کہ پارلیمانی پارٹیاں آیانی یا تو انٹرسٹ نیستاں یا آیانی مفاد و مقصد مرچی باندا قومی نہ آں، جسٹ ہمے سیٹ ءِ سرا آیاں۔ گڑا اسٹوڈنٹانی یک مزنیں پاورے بوتہ ہر وہدا کہ گراؤنڈ ءِ سر بلوچستان ءِ تہا۔ گڑا اے درہیں حالت ءَ کہ تو ایر کنے چارئے مجموعی صورت ءَ، گڑا حالات اگاں ہمے رنگ ءَ کہ روگ ءَ آیاں، انوں ہمے رنگ ءَ بہ باں اور پارٹیانی کرد اے بہ بی، گڑا بلوچ ءِ اسٹوڈنٹانی فیوچر ءَ تو چون گندئے؟ مار چو محسوس بیت کہ بلوچ اسٹوڈنٹانی ہما کہ فیوچر ءَ بگندے چو مایوسی ءِ شکار من نہ اوں، بلے خطرناک رجحان ءَ ترا گندگا کئیت ایں۔ زی کہ روشا چار اسٹوڈنٹ اسلام آباد ءَ شتگ ات، پنجاب ءَ شتگ ات، بگندے وانتگ ات۔ مرشی دو انسٹیٹیوٹ ءَ باقاعدہ اسکالرشپ کینسل کنگ بوتگاں۔ آئی توکا یکے ملتان، بی زیڈ یو ملتان بوتہ و دومی انسٹیٹیوٹ آئی یو بی، اسلامی یونیورسٹی آف بہاولپور، کہ اودا بلوچانی ریزرو سیٹ ختم کنگ بوتگاں۔ سیم ہمے حسابا اسلام آباد ءَ لہتے انسٹیٹیوٹ بوتہ کہ آیانی توکا بلوچانی کوٹا بوتہ، ختم کنگ بوگا۔ ایون بلوچستان یونیورسٹی ءَ یک ایفیلیٹڈ کالج است، لا کالج، مرشی اودا بلوچ ءَ ایڈمیشن کس نہ دنت ایں۔ آئی ءِ بازیں جیڑہ من نزانی چے واسطہ اے وڑ کنگ بوگ ءَ، بلے منا نہ لگیت ایں کہ بلوچ اسٹوڈنٹ یا پہ سکون ءَ کسے وانگ ءَ یل کنت ایں۔ چار روچ ساری، دو روچ ساری، اوتھل یونیورسٹی ءَ چار ورنا برگ بیت ایں، تاں مرشی گار انت ایں۔ نوں یک سکیں غیر یقینی صورتحالے کہ تو ہچ سیف نہ ئے، تو ہاسٹلانی توکا سیف نہ ئے، تو انسٹیٹیوٹانی توکا سیف نہ ئے۔ تئی مردم چے بوانی کہ آئی ءِ انسٹیٹیوٹانی توکا مطلب سیکورٹی انچو سخت کنگ بوگا، ملٹرائز انچو کنگ بوگا، اودا انسان چے وانت کرت کناں؟ مرشی یک اسٹیٹمنٹ بگندے شمئے دیما ہم گوستہ، شاہد رند کہ صوبائی وزیر اطلاعات ایں، آ گوشیت ایں کہ بلوچستان کے تمام تر امتحانی مراکز میں ایف سی کی خدمات لی جائیں گی۔ ما نزانیں کہ مطلب امتحانی مراکز میں؟ جی، امتحانی مراکز میں۔ گڑا انی کہ امتحان بوگا ایں، بی ایم سی ءِ، گڑا اے دوران ایشانی چی پروگرام ایں کہ امتحان دیما براں یا نگرنش؟ دیما بارتش، ابویسلی ایشا دیما بارتیں۔ او مارچ ءَ ایشاں فی الحال تو اناؤنسمنٹ کتا کہ مارچ تک بند ایں۔ وہدے کہ مارچ تک بند ایں، ایشی مطلب ایں ایگزام و دومی سیمی چیز نبی، پرچا کہ ایگزام واسطہ ہاسٹل ءِ پچ بوگ المی ایں۔ ایگزام واسطہ مردم ننداں لائبریری ءَ واناں تیاری کننتیں۔ وہدے کہ ہاسٹل نیستیں، وہدے کہ لائبریری بنداں، میڈیکل ایجوکیشن چو آسانی ءَ گوں پاس نہ بیت نا، پورا اینول ایگزام ایں، آئی توکا چار چار پنچ پنچ سبجیکٹ آں، آئی توکا وائیوا آں، آئی توکا پریکٹیکل ایگزام آں، آئی توکا تھیوریٹیکل ایگزام آں، ہم بغیر شے ایمنی ءَ نندگیں جاگہ ءَ کس پاس کت نہ کنت۔ شمئے گڑا انو کہ شما پروٹسٹ نشتگ ئے، فرض کن کنگ ءَ شمئے احتجاج ءَ، گڑا شمارا چیکہ روچ شما نشتگ ئے اور شمئے مطالبہ چی آں؟ مرشی مارا پنچمی شپیں، پنچمی روشیں، ششمی شپیں۔ مطلب روچ و شپ نشتگ ئے یا جی، 24 گھنٹہ کنٹینیوسلی ما نشتگ ایں ہمیدا۔ او مئے مطالبات واضح آں، آئی توکا ایشی کہ کالج و ہاسٹل ءَ انتظامیہ فی الفور اوپن بکنتیں، آئی توکا پولیس نشتہ، پولیس ءَ بکشی واپس ہاسٹل ءَ اسٹوڈنٹانی دستا بدا و کالج ءِ معمولات ہما حساب ءَ بحال کنتیں۔ دومی مطالبہ کہ اے دوران ءَ انکسیں بلاہیں ایونٹ کریئیٹ بو، ہاسٹل بند بو، کالج بند بو، پولیس آتک، مردم گرفتار بوتگاں، لاٹھی چارج بوتا، انتظامیہ گوں ہوار پولیس انتظامیہ خلاف ءَ کاروائی بہ بیتیں۔ و سیمی مئے مطالبات ادا دنیا ءِ مردمانی موبائل دزی کنگ بوتگاں، مردمانی لیپ ٹاپ دزی کنگ بوتگاں، مردمانی نقدی زر برگ بوتگاں، بچکانی میڈیکل ہما کہ ڈیوائس استاں، آ پروشگ بوتگاں، دزی کنگ بوتگاں، باز نقصان بو اسٹوڈنٹانی۔ مئے سیمی ڈیمانڈ اش انت کہ ہرچی کہ نقصان بوتا، آئی ازالہ بہ بی۔ اسٹوڈنٹاں باقاعدہ فنانشلی آئی نقصان پورا کنگ بہ بیت انت۔ گڑا اے دوران کہ شما ادا ہڑتال ءَ نشتگ ئے، پروٹسٹ ءَ کنگ ءَ ئے، گڑا انتظامیہ ءِ نیمگ ءَ، بی ایم سی انتظامیہ ءِ نیمگ ءَ یا کہ پولیس ءِ، سرکار ءِ نیمگ ءَ چوشیں کسے آتہ پہ مذاکرات ءِ ہاترا؟ صوبائی حکومت ءِ نیمگ ءَ یا کہ است ضلعی حکومت ءِ نیمگ ءَ شہ و کس نیتکا۔ رسمی طور ءَ پرنسپل ہم یک روشے آتک، رسمی طور ءَ یک روچے وائس پرنسپل ہم ات۔ بلے آئی توکا گپ ہمیش انت کہ ما مجبور ایں، مئے دست ءَ ہچ نے۔ بی ایم پرنسپل ءِ دست ءَ ہچ نے؟ گڑا کئی دست ءَ ایں؟ بالکل۔ خدا بزانت کہ ایش کئی دست ءَ نا، بلے پرنسپل ہم کئے گوشی کہ ما مجبور، منی دست ءَ ہچ نے، ما ہاسٹل ہم اوپن کت نہ کنیں۔ وائس پرنسپل ہم آتک ہمے گوشتی کہ منی دست ءَ ہچ نے، ما اوپن کت نہ کننی۔ برز ءَ شہ آرڈر اتکا۔ تو ما گوشتا کہ سر، اگر شمئے دست ءَ ہچ نے، شما میائے، ما نشتگ ایں، مئے دھرنا چلگ ءَ ایں، ہما کہ برزی مردماں گڑا بلاں بیاں گوں ما گپ بکناں، شما پرچا مارا ڈیمانڈ کنگ ءَ کہ وتی دھرنا ہلاس بکنے؟ یک نیمگے شما گوشے کہ مئے دست ءَ ہچ نیست ایں، دومی نیمگا شما گوشگ ءَ کہ دھرنا ہلاس بکنے۔ اگاں شمئے دست ءَ چیزے ہست ایں، گڑا بیائے گوں ما گپ بکنے، ما دھرنا ہم ہلاس کنے۔ بلے اگاں شمئے دست ءَ ہچ نیست ایں، شما گوشگ ءَ کہ برزی مردم اختیار ایں، گڑا بلے برزی مردم بیاں گوں ما گپ بکناں۔ آ کہ آہتگ اتاں آنی ڈیمانڈ ہمیش کہ تو دھرنا ہلاس بکنے۔ بغیر کنڈیشن ءَ؟ بغیر کنڈیشن ءَ پاد بیائے۔ گڑا نوں شمئے چے لائحہ عمل چے بیت دیما؟ رویہ تو وت گوشگ ءَ کہ انتظامیہ ایش ایں، پولیس ءِ حال ءَ شما گندے، انتظامیہ ایڈمنسٹریشن ءَ گا ڈسٹرکٹ ءَ گوشگ ءَ۔ گڑا شمئے دیم ءَ لائحہ عمل چی ایں؟ بچار، مئے طاقت بلوچ ورنا، مئے طاقت اسٹوڈنٹ آں، و مئے طاقت بلوچ عوام ایں۔ مارا یقین ایں کہ ما کہ دھرنا چلائینگ ءَ ایں، الم ما وتی ہاسٹل ءَ واپس پچ گریں، ما وتی کالج ءَ واپس پچ کنائینیں۔ و ما نشتگ ایں و دیمی لائحہ عمل ایش ایں کہ اگاں مارا ادا شہ کس اش نہ کنت ایں، ما وتی احتجاجی کیمپ ءَ دگہ جاگہ شفٹ کنیں، آئی توکا ریڈ زون ءِ ہم آپشن مئے کرا است ایں، آئی توکا پریس کلب ءِ ہم آپشن مئے کرا است ایں۔ دگہ بگندے ما ہچ کت مہ کنیں، وتی جند ءِ اذیت مئے کرا است ایں کہ ادا کسانیں ایشو ءِ سرا ہم ما بھوک ہڑتال کتگاں، رجسٹریشنانی واسطہ بھوک ہڑتال کتگاں۔ تو اگاں برزی مردماں اسٹوڈنٹانی اے بزگی خواری ءَ بگندے، آہاں ہچ فرق پگا نہ، کم از کم ما وتارا اذیت دات کنیں، وتی سنگتاں اذیت دات کنیں کہ آ شپ روچ نشتگاں۔ او نوں چونا زمستان ءِ سردی ہر وھداں بلوچ و سردی بی زمستان دسمبر و نومبر و جنوری ءَ روڈانی سرا، دگانی سرا، برے مسنگ پرسن و برے ہاسٹل و ایشانی نام ءَ۔ گڑا شما جند ءَ براہ راست گوں سرکار ءَ، بی ایم سی ایڈمنسٹریشن ءَ گپ ءَ نہ، گوں مطلب ایجوکیشن منسٹر ءَ یا کہ دگہ انتظامیہ ءِ حوالے ءَ صوبائی لیول ءَ کسے ءَ گوں رابطہ کرتا، گپ جتا چہ اخباری بیان ءَ ابید؟ جی نا، مئے کرا کس نیاتکا، مئے کیمپ ءَ کس نیاتکا، ادا دھرنا جنزگا ایں، ہچ وڑیں ذمہ دارے نیاتکا، نہ صوبائی حکومت ءَ شہ، نہ ضلعی ڈسٹرکٹ ایڈمنسٹریشن ءَ شہ، کس نیاتکا، نہ رابطہ بوتا، نہ بیک گراؤنڈ رابطہ بوتا، نہ ادا اتکگاں۔ مطلب، شما وت رابطہ کرتا؟ ما وت چون ایکسس بکنیں نا؟ گوش نداری وائس پرنسپل کہ گوش نداری، گڑا سیکرٹری ہیلتھ مارا کجا گوش داری، ہیلتھ منسٹر مارا کجا گوش داری، یا ایجوکیشن منسٹر مارا کجا گوش داری؟ او، ظاہر شمئے آخری سہارا جندے ادارہ، ادارہ سربراہ ایں، شمئے ہمائی اسٹوڈنٹ بی ایم سی ءَ یا کہ یونیورسٹی وتی وائس چانسلر ءَ یا کہ وتی پرنسپل ءِ کرا رہے۔ ایشی ءَ چہ ابید گڑا ایدگہ بلوچ ءَ چہ ابید ایدگہ پشتوناں یا کہ ایدگہ اسٹوڈنٹس آرگنائزیشن ءَ، فرض کہ پی ایس ایف وغیرہ، پیپلز پارٹی ءَ، نیشنلسٹاں چہ بغیر، آیا آیانی چشیں ہمراہداری کمکے یا کہ تاوانے گوں شما گوں؟ اصلا بی ایم سی ءِ توکا یوکا چار آرگنائزیشن ادا استا کہ آنی ممبرشپ ادا استیں، آنی توکا بیسیک، بی ایس او، پی ایس ایف و پشتونخوا اسٹوڈنٹ آرگنائزیشن، اے چار آرگنائزیشن کہ اشاں ادا یونٹ است، ادا ممبرشپ است، باقی دگہ ہرچی کہ تنظیم آں، آناں ادا ممبرشپ نے۔ اور بدبختی ایش کہ آ اسٹوڈنٹ آرگنائزیشن کلیم کناں، اسٹوڈنٹ رائٹس واسطہ وتارا کلیم کناں، بلے آ وتارا ایکسکلوڈ سمجھگا ایں، آ زور پہ وتا ایکسکلوڈ کنگا ایں کہ بگندے بی ایم سی ءِ جیڑہ کستے ہمے چار تنظیمانی جیڑہ ءِ، اے بلے پروٹیسٹ ءَ ننداں، اے کستے دھرنا ءَ دیاں، ایشانی جیڑہ ءَ مارا کار نیست ایں۔ و باقی ہرچی کہ فیڈرل پرستیں پارٹی استاں یا آنی اسٹوڈنٹ آرگنائزیشن استاں، آ اے وڑیں ہچ چیز معاملہ توکا وتارا ہوار نہ کناں۔ خاص کر ہما ٹائم کہ گپ بلوچی ءِ بیت ایں، آ چاہے بیگواہی ءِ صورت ءَ ایں، آ چاہے انسٹیٹیوٹ ءِ بندش ءِ صورت ءَ ایں، آ وتارا ظاہر نہ کناں اے وڑیں معاملہ تانی توکا۔ اسٹوڈنٹانی مسئلہ و تہنا یک ادارہ یے نہ با، اگاں او یک ادارہ یے فرض کہ بی ایم سی مسئلہ ءَ را جیڑانا، تہنا بی ایم سی اسٹوڈنٹ وال کرت نہ کنت، تئی جند انت، تو بی ایم سی اسٹوڈنٹ نہ ئے، بلے تو نشتگ پروٹیسٹ ءَ۔ نوں انچوش کہ ایدگہ ادارانی تہ کہ استاں یک آرگنائزیشن ءَ، سجیں بلوچستان ءِ مسئلہ ایں، اگر بی ایم سی یک پارٹ اے، ایجوکیشن یک ادارہ یعنی ایشی، گڑا آیانی کہ دومی یونیورسٹیانی تہا، تعلیمی ادارانی تہا، یونیورسٹی باں چہ کالج باں، آیانی ہچ کمک گون نہ، تہنا بی ایم سی اسٹوڈنٹ نشتگاں۔ باقی مئے چاریں ادارہ کہ مئے ہمراہداری کنگا، ایشانی سنگت و نشتگا، ایشانی اسٹوڈنٹ ہم نشتگا یا باقی ایدگہ ہمے کہ آرگنائزیشن کہ تو نام گپتا، آنی انکسیں بلائیں کساسے ءَ تعدادے ہم ادا نیست ایں۔ ادا آرگنائزیشن ہمے کہ نیشنلسٹ آرگنائزیشن آں، قوم دوستیں آرگنائزیشن آں، چاہے پشتون اسٹوڈنٹ آرگنائزیشن آں یا بلوچ اسٹوڈنٹ آرگنائزیشن آں، آنی یک اسٹرانگیں ہولڈے است ایں۔ درست انسٹیٹیوٹ توکا، اور اے درستیں آرگنائزیشنانی مردم ہوار نشتگاں، چاہے پشتون یا بلوچاں۔ خیر، چوناہا ایش کہ ما گندگ آیاں کہ انو بلوچستان ءِ تہا انچوش کہ پیسرا ما کہ بازیں چیزاں، کدی اسٹوڈنٹ اسکالرشپ ءِ نام ءِ سرا انچوش کہ ما گوشگ ءَ اتاں کہ ادا ظالم اور مظلوم ءِ قصہ ایں۔ ادا تئی ایجوکیشن مطلب بند کنگ بوگا ایں، منشیاتاں تالان کنگ بوگا ایں، دگہ ہرچی کس کہ ناروائیاں، ریاستی جبراں آ کنگا ایں، بلے آئی بازیں ریاستی وتی بیانیہ کہ آ فوج ءِ بیانیہ کہ آ دنتش، پدا ایشاں سیاسی پارٹی ہوں دیما براں، ایشانا ایدگہ ہرچی کس کہ آیانی واکدار آ ہوں دیما براں کہ فرض کن بازیں مردمانا کہ گوں تنظیماں لنک کنگ، انچوش کہ ڈاکٹر ماہ رنگ ءِ زی ءَ تو چارے کہ آیاناں گوشگا ایں کہ ایش ہمایانی سہولت کار جوڑاں اور اسٹوڈنٹانی سرا اکثر فوج ءِ بیانیہ اور اسٹوڈنٹ، سرکار ءِ بیانیہ ہمیش کہ ایشانی تعلق گوں اودا است ایں۔ آیا شمئے سرا چوشیں چیزے، گوں شما اے وڑیں چیزے گپے کنگ آیاں؟ اوورآل انوں کہ فورتھ شیڈول والا لسٹ آتکا، غالباً شما ہم دیستا، میڈیا باز شیئر ہم بوتا۔ مطلب حیران کن گپ ایش کہ اش توکا بازیں اسٹوڈنٹ موجود ہیں، ماننت اش نام کہ آ باقاعدہ سرفیس پولیٹکس کنگا آیاں۔ مطلب بی ایس او پجار ءِ چیئرمین، کہ آئی پارٹی وت فیڈرلسٹ پارٹی ہے، کہ آ باقاعدہ کلیم کنت کہ ما پرامن جدوجہد کنگا اوں، آ بگندے بلوچ ءِ انوگیں تحریک ءَ بھی آ وڑا سپورٹ نہ کنت۔ آئی چیئرمین کستے فورتھ شیڈول ہے۔ بی ایس او کہ آئی نظریاتی علاق کستیں گو بی این پی ءَ ہیں، آئی چیئرمین کستیں فورتھ شیڈول ہے، جنرل سیکرٹری فورتھ شیڈول ہے۔ شرے ماہ رنگ سمجھا کہت، ماہ رنگ بیانیہ سخت ہے، ماہ رنگ نیریٹو سخت ہے، ماہ رنگ کستے دنیا ءِ جان ءِ بلوچ استیں کہ پاد کتگاں بگندے تئی مخالفہ یا تئی جبر ءِ مخالفہ تو آئی فورتھ شیڈول کنے سمجھا کئے۔ بلے یک اسٹوڈنٹ آرگنائزیشن ءِ چیئرمین جی ایس یا کہ است آئی دومی مرکزی کیبنٹ ءِ مردم تو فورتھ شیڈول کنگا ئے اور ٹیگ جنگا ئے باقاعدہ کہ خدا نخواستہ کوئی مسلح آرگنائزیشن ءِ گونی کا لنک دارگا ئے۔ اسسٹنٹ کمشنر ءِ نام مانیں گوں۔ بالکل جی، اور کالجانی پروفیسر نام مانے۔ نوں ادا ہما کہ ٹیگ جنگ والا من ترا گوشگ اتوں کہ باقاعدہ یک نیریٹو سیٹ کنگ بوگا ایں کہ ہرچی اسٹوڈنٹ کہ وانگا ایں، اسلام آباد توکا وانگا ایں، پنجاب ءَ وانگا ایں، یا آ کستے ادا کوئٹہ، بلوچستان ءِ دگہ جاگہ وانگا ایں، او اگاں آں گوں بلوچ نیشنلسٹ اسٹوڈنٹ آرگنائزیشن ءَ گوں بندوک ایں، اندرا آں اے کستے یک ٹیگ جنگا ایں کہ اے مردم فیسیلیٹیٹر آں، اے مردم سمپتھائزر آں، اور اے استیں کہ ہلاس کنگ بہ بنت ایں۔ مطلب سرفراز بگٹی چیف ایگزیکٹو ایں صوبہ ءِ، آئی تک کئیت گوشیت ایں، پریس کانفرنس توکا کونسلانی نام تک گرگ بیت ایں۔ نوں کونسلاں کہ صدانی کچا ورنا وانگاں، آ مرشی یک باقاعدہ یک غیر یقینی صورتحال ءِ شکار انت کہ کس نہ زانت کہ اے وڑیں ٹیگ کئی سرا جتا اشاں۔ دگہ بل یک سنگتے کہ کونسل ءَ وانگا ایں، آئی ءَ فیس بک I D ءَ شے یک ویڈیو ءَ داتا کہ آئی پشتا یک نیشنلسٹیں گانا ءَ چلوکیں، ایشاں ہمائی سکرین شاٹ زرتا وتی سوشل میڈیا ءِ پیڈ ایم کہ اکاؤنٹ استاں، ایش شنگ کتا کہ اے بچکیں فلاں انسٹیٹیوٹ ءَ وانگا ایں اور اے کستیں اینٹی اسٹیٹ ویڈیو یا اینٹی اسٹیٹ گانا شنگ کنگا ایں، لہذا اسٹیٹ ایش سرا کاروائی بکنت ایں۔ آ بچک شہ ترسا گار ایں کہ برگ چیٹو ہمنا ہستے کہ برگ بیت ایں۔ نوں اے وڑیں سچویشن ءَ ہمے ٹیگ ءَ یا ہمے کہ سچویشن ءَ کہ کس مطلب ہچ زانت کت کنگا نہ کہ تو یک اسٹوڈنٹ ئے یا صوبہ تئی انرولیں اسٹوڈنٹ ئے، صوبہ کلاس ءَ کہ بیگاہ ہاسٹل ءَ روتیں، تو آئی ءَ ٹیگ جنگا ئے، تو آئی ءَ فیسیلیٹیٹر ئے یا سمپتھائزر بوگا ٹیگ جنگا ئے، تو آئی ءَ ایز اے ٹیررسٹ کنسیڈر کنگا ئے، تو ادا کجام اسٹوڈنٹ وتارا محفوظ سمجھیت ایں؟ ہاں، دگہ یک گڈسر یک جستے ایش کہ ہر وھداں ریاست ءِ دو روی، دو فیس کن، یک پروٹسٹے کہ بیت ایں، گڑا یک یا تو ایش کہ لالچ داں یا تو ایش خوف داں، ترسینی تر نفسیاتی صورت ءَ ٹارچر کن، یا کہ نشتگیں پروٹسٹر کہ استاں، اشانا دمکائینی یا کہ ترسینی، ایش برگ ءَ چہ ساری۔ گڑا مرچی باندا لالچ اور مراعات کم اور ترسینگ زیادہ ایں۔ گڑا شمئے ہمے کہ نوں ایکٹیو ایں سنگت کہ استاں پر انوں، ایشانا چوشیں خوف، ترسینگ، دھمکی، پرسنلی فون یا کہ گپ چوشیں دئیگ کنگ بوتا یا نہ؟ بچار اے پروٹسٹ ءَ گوں نکا لنک ایں، تنیگا چوشیں چیز نیاتکا کہ من بے گوشیں، بلے کالج ءِ ایڈمنسٹریشن نیمگا ہرچی کہ مئے فیمیل سنگت ایکٹیو ایں، آنی فیملی آں لیٹر روان دیگ بوتا کہ شمئے فیمیل اسٹوڈنٹ ہاسٹل ءِ توکا نشتا و ما ہاسٹل خالی کتا، لہذا وتی زاگا وتی گونڈلا واپس بلوٹائینے۔ سیم بازیں اسٹوڈنٹ کہ ادا نشتا بی ایم سی توکا مئے پروٹسٹ ءَ ہوار ایں، آنی فیملی اگا اشنی ایکسس توکا بوتگا، آنی فیملی حال کنگ بوتا کہ شمئے اسٹوڈنٹ کہ استیں ادا دھرنا نشتا یا پروٹسٹ نشتا و کالج بند ایں، شما اشی بلوٹائینے۔ بلے اوورآل اگر تو پوریں بلوچستان ءِ سچویشن سرا گپ کنئے تو بازیں چیزے ڈسکلوز کنگ نہ بیتیں کہ ایشی توکا چہ ہم بازیں مردم ءِ توکا بگندے خوف ءِ یک ترسے بیتیں، بلے منا، ما ظاہر ہے کہ بازیں سنگت دیستگاں نندگاں ایں، چوشیں ہچ جاگہ نہیں کہ اودا کسے ءَ فون کالے آئیگا نہ مرشی باندا۔ خاص کر ہما ریجناں کہ اودا سائیڈ ریجناں، مثال سوراب ایں، نال ایں، پنجگور ایں، یا کہ استے آواران مشکے ایں، یا نصیر آباد سائیڈا، ہما ریجن کہ آ کیپٹل ءَ شہ کمو دور آں، میڈیا ایکسس توکا نیست آں، اگاں اودا زونل عہدیدار ءِ، اودا یونٹ عہدیدار ءِ، باقاعدہ آنی فیملی ہراس کنگ بیتیں کہ شمئے اسٹوڈنٹ پرچا پولیٹکس کنگا یاں۔ چوناہا ایش کہ ہر وہدا کہ ما گنداں بلوچستان ءِ تہا اے مسئلہ ہر رو کایاں، یک روچ نیاں، انچوش کہ من تو انوں دیریں گپاں آں۔ گڑا پارٹیاناں ایشانی تہا انٹرسٹ نیست انت، تو بقول تئی۔ گڑا ہمے اسٹوڈنٹ مسئلہ آنی سرا کہ بلوچستان یونیورسٹی ءَ باں، چاہے پولیٹیکنک ءَ باں، ڈگری کالج ءَ باں، کجام جاگہ ءَ بنتیں، گڑا ہمے آرگنائزیشن کہ ہر چیز کہ ہستاں کہ درائیں کہ کسے ءَ کجام پارٹی امبریلا چیرا کارائیں، آ وتی پارٹی ءَ یک سائیڈ نہ کنت تو یک و دو پوائنٹ آنی سرا، اسٹوڈنٹ الائنس آنی سرا پرچا چون مجموعی یک الائنس جوڑ نہ کناں کہ تاکہ یک طاقتے بہ بی، باندات روچ مسئلہ کہ اتیں گڑا درہا پاد بیایاں۔ ایشی تہا پارٹی انٹرسٹ اگاں نہ، بلے اسٹوڈنٹانی انٹرسٹ و است، اسٹوڈنٹ ہمے قوم ءِ باندات آں۔ جی ہو، اسٹوڈنٹ حد تک ممکن ہے، مثال، الائنس جوڑ بوگا، ممکن ہے کہ درا زندگی ءَ جزگا نہ، بلے مخصوصیں حالاتانی توکا الائنس جوڑ بوتگاں و بوگا ہم۔ مثال، سہیل و فصیح کہ بلوچستان یونیورسٹی ءِ دو نودربر بنتیں، بیگواہ بنتیں، درا اسٹوڈنٹ آرگنائزیشن یک الائنس شکل ءَ آئی خلاف ءَ مزاحمت کننتیں۔ مرشی اگاں بی ایم سی ءَ اے مسئلہ کہ جزگا ایشی توکا درا اسٹوڈنٹ آرگنائزیشن الائنس شکل ءَ کار کنگایاں۔ بلے جیڑہ ایش کہ بازیں جاگہاں اسٹوڈنٹ آرگنائزیشن پارٹی ہم دارنتیں۔ من چو ڈسکلوز کنگ نہ لوٹیں، بگندے مردم دل ءَ کنتیں، بلے ما زانیں کہ بازیں جاگہاں اسٹوڈنٹ آرگنائزیشن پارٹی نیمگا شہ دارگ بنتیں کہ مخصوص ایشو ءِ سرا شما ہچ گپ مکنے یا شما کسے انٹرفیئر مکنیتیں۔ باز ایشو آنی سرا ممکن ہے کہ تو نام گرے پدا۔ او، یونیورسٹی ءِ تہ ءَ ایشو کہ بوتگ اتاں، شروع ءَ بہادر خان یونیورسٹی ءَ مطلب یک کیس بو، پدا بلوچستان یونیورسٹی ءَ کیمرہ جنگ بو، پدا فصیح زی برگ بوتاں شہ ہاسٹل ءِ تہا۔ اے درائیں حالتانی تہ من دیستگ کہ باز براں جتا جتائیں اسٹوڈنٹس آرگنائزیشن ءَ جتا جتا پروٹیسٹ کرتگ۔ مطلب بی این پی مینگل ءِ کہ ونگے استیں یا کہ پجار ایں یا کہ کجام پارٹی نیام امبریلا چیر کار ایں، گڑا آئی کہ جدا جدا کرتگ۔ بلے چہ مضبوطیں کمٹمنٹ من نہ گنداں کہ آ اسٹوڈنٹ کہ مسئلہ بیتیں، آئی سر پاد بیاں۔ چوش کہ ما پارلیمانی لیڈراں ہر وھد ءَ یک کوسچن کرتگاں کہ شمئے ریڈ لائن چی ایں؟ کہ شمئے ریڈ زون چی ایں؟ چوش کہ پاکستان ءَ ریڈ زون ہا، ریڈ لائن ہا، آ گوشی شر تو کراس کو گڑا منی وتی خلاص۔ گڑا بلوچ ءَ را نہ اسٹوڈنٹ آناں، نہ کہ پارلیمانی لیڈر آناں ہچ چوشیں ریڈ لائن نے کہ یار تئی دشمن، تو گوشے کہ شدا چی ایشی کراس کنگ ءَ چی من برداشت نہ کناں، منی ریڈ لائن ایش ایں، منی وتی سنگتی رشتہ ءِ بنیاد ءِ سرا ایشی تو کراس کو، گڑا ما پدا درہا پاد کایاں، درہا بلوچ باں، درائیں چیزاں یلہ دیاں۔ چوشیں چیزے من جستاں کہ من نہ گندگاں۔ اصلا، خاص کر مطلب سہیل فصیح ہم تو ادا نام گپتگ ات۔ بنداتا درا آرگنائزیشن گون بوتگاں، بلے رندی اے سئیں سالاں ایوکا مئے تنظیم ءَ کیمپ جتگاں، دیگہ تنظیم اپروچ کنگ بوتگاں، ممکن ایں نیایگاں یا کسے دارگ بوگا ایں۔ اور آئی وجہ است، آئی وجہ اش کہ آنی سینٹرل پارٹی کہ است، آ مسنگ پرسن سرا ووٹ گیرت یا مسنگ پرسن سرا کستے آ اسمبلی ءَ روت، پدا مردمے کہ بیگواہ بی، ظاہر ہے آئی توکا آئی نام ہم گرگ بیتیں کہ مطلب تو پارلیمنٹ ءَ نشتگ ئے یا تو ریپریزنٹیٹیو بوگا ئے، تئی موجودگی ءَ مردم بیگواہ بوگا ئے، تو ما نام وا گریں، کم از کم پارٹی لیڈرشپ ءَ مارا انکا حق و است ہے۔ سردار اختر مینگل ءِ موجودگی ءَ کمیشن جوڑ بی، ہما ٹائم کہ سہیل فصیح پروٹیسٹ ءَ ما نشتگ اتیں، باقاعدہ سئے ایم پی اے بی این پی ءَ گون بوتہ مارا پاد کنگ واسطہ کہ ما بلوچ بوتہ آتکیں شما پاد بیتیں۔ بازیں پارٹی تو بالکل اے جیڑہ ءِ جند ءَ اگنور کنگا کہ ایشی سرا بالکل آناں ہچ نیریٹو ءِ جند گون نیستیں کہ چی کنگ بہ بیتیں۔ ممکن ہے میڈیا تکا اے چیزاں ایر جناں، بلے پریکٹیکل عمل توکا آ نیا انتیں، گون نہ بنتیں۔ جی، منت وار تئی، رفیق صاحب، کہ تو آہتے مارا وہد، بلے من کوشش کناں کہ نیکسٹ پروگرام کناں، ما سہ چار آرگنائزیشن یعنی کماشان یا لیڈران یکجا بزوراں، گڑا اوور آل بلوچستان ءِ اسٹوڈنٹانی مسئلہانی سرا گپ کناں۔ مرچی جسٹ ما بی ایم سی ءِ سرا گپ ءَ اتاں، ما مرچیگیں حالتانی سرا، بلے چونکہ اے مسئلہ ہر روچ بوگا آیاں، نوں گڑا ما یک روچے لوٹاں کہ ہرچی کس کہ اسٹوڈنٹس کہ ایکٹیو ہیں آرگنائزیشن، ما درینانی مطلب سہ چار پنچ بار ہرچی کس کہ درا ہور نندیں، یک مجموعی ڈسکشن کنیں کہ بلوچستان ایجوکیشن اسٹوڈنٹانی مرچی اور بانداتیں فیوچر ءِ حوالے چہ۔ تئی لک لک منت۔ جی، شما باز، باز منت وار ہیں۔ شما چنکا دور نشتہ انٹرویو کنگا ہے، او ادا 2 کلومیٹر فاصلہ نہ بیتیں پریس کلب، دنیا ءِ مردم ترا صحافی کننتیں، یکے تنینگا ادا نیاتکا، آ انٹرویو وتی جاگہ لائیو ہم پہ وتی پیج ہم نہ چلائینتا۔ شمئے باز مہربانی کہ شما مئے پوائنٹ آف ویو اش کتا، منت وار شمئے۔ سلامتی ہیں، وش بات ہے، منت وار ہیں۔